داتا کہ آ باز آف، کم آف ءَ گونکا تو رودت کنے۔ ہما علاقہ نیچرل ویجیٹیشن ہے، ہمائی اگر تو آرٹیفیشلی پروموٹ کنے، ہاں۔ آئی واسطہ آف ایک زیادہ ضرورت نہ بی۔ جی۔ مرشی باندا دنیا تا ورٹیکل فارسٹری، مخلوق بلڈنگ آن چتانی سرا ویجیٹیشن جنے گئے، چائنا، کوریا، دومی یورپین کنٹریز۔ تو اگر شعور بہ بی تو ہر چیز بوت کن۔ ہاں۔ ہمیں بلوچستان ءِ حوالہ ما ہمیشہ گوشاں کہ جہالت اور غربت ای دو فیکٹر آں اور یہ ہر دو یک جاگہ باں پدا یہ چیز سخت نقصان نیچرل ریسورسز ءَ دیں۔ ہاں۔ تو یہ حوالہ بلے جہالت کہ بی اور غربت بی، اگر جہالت نہ بی، غربت وت ختم بی۔ بالکل۔ تئی بابت چی گوشے؟ جی۔ پرچہ شعور زانت مئے مراگش ءِ مقصد ہمیش کہ مردم جنگل ءُ درچک، اے گپ وتی جاگہ ہم است انت کہ بھئی باز مردم اشانی اہمیت نہ زان، درچکے کا نہ زان۔ اور بازا انچو طاقت نے کہ درچکا ردوم بکن، وتی جند ءِ لاپ ءِ درگیج گران ءَ، پہ درچک ءِ خیال دارگ، لحاظ کنگ، دارگ ہوں ہر مردم کت نہ کن۔ مطلب غریب نیزگاریں مردم ءِ کرا انچو وسائل نے کہ باڑے بجاں یا یہ ریگولر آپ ءِ دیگ، اے معاملہ وتی جاگہ ہم ہستن گوں کہ مردمانی معاشی حالات ہستن گوں۔ بعض جگہ وسائل ہست ہم درچک نیستیں، آپ انچو رچگا ہیں، آپ زیان بوگا ہیں، بلے درچک نیمگا ایوڑے نہ کنگا۔ تو اے حوالہ بعد سرکار ہم کار کنگ ءِ کوشش بکن، لس مردم اے حوالہ بکن۔ مئے پروڈیوسر بلوچ خان ہم اے جستائیں کہ اے حوالہ جنگلات محکمہ دیما برگ واسطہ سرکار وتی حسابا یک یاد دیا کار کنگ ءَ، لس مردم، این جی اوز، ادارہ، اے نیمگا دلگوش دیگ ءِ ضرورت است۔ چے وڑیں کار کنگ بباں، اے اویئرنس ءِ ہمراہی ءَ دگہ چی کار بیت تو چے؟ سر، اے تقریباً ہمیں گپاں ما جتام کہ آگاہی، اول چیز آگاہی ہے۔ اگر ہمیں بلوچستان ءِ مردم ما چارے، زیادہ تر مردم کوہانی نیمگا یا انچو جاگہ اور ہمیں مالداری ہیں۔ ہاں۔ تو مالدار انو یک نوکیں ہر جاگہ روڈ رستہ انچو ٹھیکیدار یا انچو مردم اتکا کہ جنگلا یکدم مردم ءَ گوشی کہ ما درکچا زوراں، کمے زر دیاں، ہاں۔ آ درکتا برے برے۔ ہاں۔ لیکن ہم، چون کہ اسلم صاحب گوشتا کہ ہر علاقہ اللہ پاک ہما حساب یک درکچے داتا۔ اچھا، ہما حساب۔ کہورا انو بچارے۔ ہاں۔ آپ ضرورت جی، نہیں۔ ضرورت، اش سالی بھی، اشی زیادہ چی بھی اور بجم زیادہ بھی۔ ہاں۔ تو اش سالی ٹائم اشی ہمیں تاکا برے و وتی ہمے ساہدارا چیزا دیں۔ ہاں۔ اور ڈن مردم اتکا یک چم بس کم زر لالچ داتا کہ بھئی یہ مت شمارا زر دیاں، بس یہ درا برے لوڈ کنے کراچی یا دگہ انچو جاگہ بہا کنے ٹالا۔ ہاں۔ تو یہ یک آگاہی کہ درکچے یک آگاہی لازمی ہے سر۔ ہاں۔ پدا ہمیں محکمہ وہی چیز پناہگاہانی حوالہ تو چی گوشت کنے، وائلڈ لائف مختلف جاگہانی چنچو شم پروموٹ کنگ ءِ ضرورت است؟ سر، ایش است، ہستیں کہ مثال ایکٹ حساب ءَ مثال نیشنل پارک ما سئے بنائینتا، انو دگہ پروسیس بلوچستان حساب ءَ سئے پارک ہاں؟ سئے نیشنل پارک، ہمیں جند آ پارک یک ریکریشنل تفریح پارک آ حساب ءَ نا۔ ہاں۔ ای صرف وائلڈ لائف حیات والا۔ جنگلی حیات ہے۔ جو ما گوشت ہر ڈسٹرکٹ توکا نہیں جنگلی حیات پارک است؟ چونیا موسٹلی است، مثال ایش کیٹیگریز ہے، نیشنل پارک سئے ہاں، پدا گیم ریزروز ہاں، آ ہفت ہاں۔ اور وائلڈ لائف سینکچری یک دگہ میں وائلڈ لائف کیٹیگری آ کجا است؟ 14 ہیں۔ اچھا۔ مختلف، کلات آستے، غزدار آستے، گوادر آستے، آواران، چاغی، خاران و ای زیارت تہا آستے، قلعہ سیف اللہ تہا آستے۔ تو ہمے حسابا پدا بلوچستان یک وتی جندے مزن نامے کہ فرسٹ میرین سمندر تہا ہفت تلار ما گوشی۔ ہفت تلار۔ آرا ما پروٹیکٹڈ، ہمے مرگ کیتے ہمودا۔ ہاں۔ تو آرا بلوچستان وائلڈ لائف ایکٹ تا 2017 ما wild life protected area declare کو، تو فرسٹ میرین پروٹیکٹڈ آف پاکستان۔ ہاں۔ تو آرا ما بنائینتا کنزرویشن ایریا استے۔ انو ما زیادہ تر روگا کہ مردم کمیونٹیز نیمگا۔ جی۔ کہ سرکار ہر جاگہ روت نہ کنے، اگہ مردم تعاون کنا کہ ہمیں ٹرافی ہنٹنگ کہ ما پروگرام شروع کرتا، انو مردم وت آہاگا ہیں۔ انو ہفت ہشت ما نوٹیفائی کرتا، مزن مزن جاگہ ہے۔ مختلف ڈسٹرکٹ تہا ہے۔ انو دگہ مردم آئے کہ ما وتی کوہ، شما مارا سپورٹ بکنے کہ ما بالکل شکار و جنگلات کٹائی حساب ما بالکل تعاون کنا۔ جی۔ دیما اشانی آترا ٹرافی ہنٹنگ پروگرام کہتے ٹھیک ٹھاک زر رسی۔ تو اگر ما مارخور گپ جتا تک 70,000 ڈالر، ہاں۔ 2 کروڑ قریب جوڑ با یک سادار۔ یک سادار۔ چونی آئیے فزیکل یک عمر است 13، 14 سال چونی آ مری۔ ہاں۔ لیکن ڈن مردم کہاں شکار کنا صرف آئیے سرا برے، ٹرافی آ۔ اچھا، پدا سرا کہ چے واسطے کنا؟ جی ہو، آ پدا انٹرنیشنل اشانی کلبز ہستیں امریکہ ءِ تہا، پورا سال ءِ تہا یک مزنیں ایگزیبیشن با کہ دنیا ءِ تہا ہما کہ ہنٹرز ہستیں کہ کجا ملک ءِ تہا ما ایش وائلڈ لائف مطلب ہنٹنگ ءِ یک مقابلہ بی؟ مقابلہ بی کہ کیا چونیں شکار کتا؟ شکار کرتا، وہدے سرا برے ہمودا ایشانی سنگ کہ زیادہ بوتا، ہما ایشاں وت انعام دا، چیز دا، ایشانی یک شوق ہے۔ تو یہ اصل ایک اقوام متحدہ بھی ٹرافی ہنٹنگ پروگرام داتا، ایک لنک کمیونٹیز ہے کہ مردم کمیونٹیز اگر لوٹیں، آرا فائدہ معلوم بھی کہ وائلڈ لائف چچو فائدہ ہے، وت گو شکار دارے۔ تو ایشانا 80% کہ رسی ایشانی انو قلعہ سیف اللہ یک دنیا تا، مثال دنیا 2004 ءَ ورلڈ بیسٹ کنزرویشن ایوارڈ بلوچستان ءَ ملتا ہمیں تورغر ءَ۔ تورغر ءَ۔ جی ہو۔ قلعہ سیف اللہ ءَ؟ قلعہ سیف اللہ ءَ۔ اے پاکستان ءِ اولی جاگہ کہ کمیونٹیز وت سلیمان مارخور داستے اور یک گڈے یک نسل افغان اڑیال ما گوشی۔ آ دوانی بچائنا کے پروگرام شروع کرتا، انو سلیمان مارخور تک تعداد 3000 چا گیشتریں۔ افغان اڑیال ہمے حساب ءَ۔ آرا کہ دیستا پتہ خضدار دریجی مردم، صالح بوتانی صاحب، آئی فیملی مزن نام ہے۔ آ دریجی ءَ اے کارا شروع کرتا۔ تو اودا پاچین، کوئی پاچین، ما سندھ آئیبیکس گوشاں، آ یا بلوچستان گڈ گوشاں، دو نسلیں۔ تو آ انچو 3، 4 ہزار گیشتر ہر یک ایشانی آبادی ہیں۔ پدا خضدار تا باران لک و شاہ نورانی ہمیں چیز بوتا، لسبیلہ مردم دیما اتکا، پدا گوادر میار نوری صاحب، نوری صاحب نام استے، آ وتی علاقہ تلوبند مزنیں ہمیں جاگہ کمیونٹی گیم ریزرو بنائیں، تنو آبادی ٹھیک ٹھاک بڑے تا ہمدا وائلڈ لائف ہے۔ تو اے حساب آگاہی اور کمیونٹیز مردم لوٹاں تو یہ چیز بچائنا زیادہ آسان۔ باز جوان۔ جی شرفدار، چونکہ سرکار حسابا کمیونٹیز ہم بلاہیں رول ءُ کردارے چاگرد ءِ دیمروی واسطہ یا محکمہ دیمروی واسطہ، تو بلے مئے کمیونٹی ہر وڑیں تکلیف تہا گوزگائیں، نیزگاری، غریبی وتی جاگہ استاں، بلے مئے اے مجلس ءِ مقصد ہمیش کہ ما بادیں جنگلات ءِ محکمہانی قدر ءَ بکنیں، ہرچہ کہ جنگل ہستاں، آپ ہستیں، آپ ءَ جوان کارمرز بکنیں تاکہ اے ساہدار بگاں۔ و جنگلی حیات ءِ انچو کہ شکار ءِ واجہ گپے جا، شکار ءَ ہم بیلنس کنگ ءِ کوشش بکنیں، یعنی کہ وہد ءِ حوالہ کجام وھد ءَ شکار کنگی، کجام وھد ءَ شکار کنگی نہ، اے معاملات ہم چارگی آں۔ تو بازیں چیزے کنگی، گڑا بازیں چیزے مئے رکھ ءِ توکاں تاکہ آؤکیں نسل ءِ واسطہ۔ تو اے بابت ءَ الم ءَ مارا جیڑگی کہ قدرت ءِ ہر وڑیں نعمت انسان ءِ زندگی ءِ واسطہ سک لازمی، آئی ءِ حفاظت کنگ، آئی ءِ دیمروی دیگ، آئی ءِ ترقی دیگ انسان ءَ گوں لازم تعلق است انت۔ انسان تو لازمی بلوچستان ءِ حوالہ تو اگاں بچاریں ہر حوالے آسراتی، سہولت استیں یا قدرت نیمگا نعمت استیں تو آئی ءِ قدردانی کنگ لوٹی۔ جی بزدار صاحب، جنگلات ءِ حوالہ بازیں گپے بوگا ہیں کہ اشانی حفاظت کنگ او تیاب دپ یا فشریز ءِ حوالہ تو چے سرپد بے کہ ہاں گو یا گوں زرا یا کہ سمندرا گوں یا کور و دریاہاں گوں چے وڑیں جنگلی حیاتے یا تعلقے استیں گوں فشریزا ہوں یک وڑے نہ وڑے گوں جنگلاتے یک جنگلی حیاتا گوں تعلقے استیں، اے بابت چیزے گوشیں۔ ہم فشریز مئے مینڈیٹ نہ، ڈپارٹمنٹ علیحدہ ہیں، لیکن ہم مئے گروپ فارسٹ کہ استاں آ مین ہیبیٹیٹ آں تے فشریز ہے۔ مینگروو فارسٹ۔ مینگروو ہما علاقہ فارسٹ آں ہمودا دریا آف کو سمندر ہوار بی۔ ہما گو ہاک کاری، مٹی کاری، زرخیزیں چیز کاری، ہمودا ہما درشک اسپیشل ہے ما۔ اور سئے قسم درشکاں ٹوٹل پاکستان ءَ۔ آئی ءِ سئے نام ءَ سیریاپس ٹگال ہیں، ایویسینیا میرینیا ہیں۔ اے سندھ ءَ چیزیں ہستاں، کسانیں بلوچستان ءَ ہستاں؟ زیادہ بلوچستان ءَ۔ تو اے حوالہ اور ہما دا آبادی کہ استیں، ہما اکثر ہوشتر وغیرہ داراں، ہوشتر ہما درشکا کشوکا واڑ آئیں۔ زر لمبا ہاں، زر درمیان ہاں، چون کجا مطلب کنارہ ہے، کنارہ۔ کنارہ ہما جاگہ کو دریا کہے کو زرا ہوار بی گو۔ ہما جاگہ۔ تو یہ بلائیں، مطلب بلائیں درچکے بوتکاں، ایشی طریقہ چون بوتکاں، ایشی یہ مزن درچکے، ایشی قدرت آنچوش ہیں کہ ایشی بیج ہمودا درچکے سرا برزا تیار بی۔ درشکے رودی، ہما درشک وت جالا کئے، ہما ہاک یا ہما کچڑ مڈ کہ ہستیں، ہمائی وت کہ لگی، آئی مزید لاگ ءِ ضرورت نہ، اگر انسان آئی ڈسٹرب مہ کن۔ پدا آپ واپ چیزی کہ ختم نہ بی، ہلاس نہ بی؟ نہ، بس آ یہ سیزن ہمیں وڑا کہ آ یک چکرے زمین لگے، پدا ہما مدو جزر لہر کہ ہستاں، آئی ہچ ڈسٹرب نہ کنا، بلکہ الٹا آئی سپورٹ کنا، آ وت رودی، آ نیچر پروسیس ہے۔ ہمے وڑا دومی حفاظت جنگل ءِ تو شما گوشتا، اما ہم فارسٹ ایکٹ ساری میں بوتا 1890 اور 1927۔ برٹش بلوچستان، ای سائیڈ، نارتھ سائیڈ کہ استا ادا 1890 ریگولیشن ہے۔ اور قلات اسٹیٹ کانے کہ استا آن سائیڈ 1927 ہے فارسٹ ایکٹ۔ ہنو فریش ما ہر دوینا مرج کو اور موجودہ ضروریاتانی مطابق یہ کون سال واسطے کو؟ فارسٹ ایکٹ 2022۔ 22، اچھا۔ ہاں، فار انٹائر بلوچستان ما مطلب دوئینانی نکات یک جا کرتا۔ یک جا کرتا، پلس موجودہ ٹائم ہے ضروریات آن چیز حالات آن زمانہ نیستا۔ ہاں، ضرور وقت حساب ہم وقت حساب مان کرتا اور ہمائی حساب انتظام و انصرام جنگلاتانی ای ٹائم ہمیشی تحت بوگ ہیں، ایشی رول انڈر پروسیس آں، ایکٹ اسمبلی پاس امپلیمنٹ نہ ہوتا تنیگا؟ نہ، ایکٹ پاس بو، ہاں۔ خالی ایکٹ مزید چیزیں رولز ٹھاں، ہما رولز چند انشاءاللہ ہمیں ماہ توکا عام فائنل باں۔ ہاں۔ اور درائیں بلوچستان واسطہ ہمیں یک جی شہزاد صاحب، اگر تو گوشت کنے رولانی من بنیادی نقطہ لتیں پوائنٹ اگر ترے یاد ہے کہ رول چی آں، تاکہ میں شانی بابت امپلیمنٹ لازم باں کہ اپروول بوتا، منظوری بوتا، اگر بنیادی نقطہ ترے یاد آں چیزی۔ ما سر ساری اچ ہمے گپ ءَ کمے دیما برے۔ چونی اسلم صاحب گوشتا مینگروز ہے۔ ہاں، مینگروز تو ہے۔ بلوچستان یک مزن اہمیت ہے۔ ہمے سہ چار انچو پیچ ہستے سونمیانی ہے وندر تہا۔ پدا کلمت کورے، پدا جیونی تہا کہ اسلم صاحب چونی گوشتا کہ سہ خاص قسم درخت ہیں۔ ہاں۔ آ ہمے نیچرلی ہمے لگا مزن درخت با اے۔ اور سمندر توکا ہے۔ اور اشی اللہ تعالیٰ انچو یک ردگے وڑڈول داتا کہ ٹائیڈز کیتے ہیں۔ 24 کلاک کا تقریباً دو بار برزا کیتے ہیں واپس۔ ہما حساب اشانی ہمیں بیج وغیرہ و اشی ردگے۔ پدا اے شرمپس ہیں، ہمیں جھینگا وغیرہ ہیں۔ آنی نرسری ہیں۔ اشی روٹس، اشی ہمیں روتگ کستے ہیں، اشی نرسری ہیں۔ ہر جاگہ کہ مینگروز جی، اے مینگروز بھی ہمو جاگہ کہ شرمپس آنی قیمت زیادہ ہے۔ اگر ہم فشر کمیونٹی ہمیں چارے کہ ڈام ہم مردم نشتگیں یا کلمتا یا جیونی نیمگا خاص کر سونمیانی والا درا ہمیں ڈام مردم اشان زیادہ تر یک لیگون ما گوشی، ہمیں سونمیانی ہے۔ تقریباً ای 60 کلومیٹر، 60 چی کلومیٹر یک مزن یک اللہ تعالیٰ یک چیزے بنائینتا۔ تو آئی توکا ای مینگروز جنگل جوڑ بوتا۔ آئی تا وائلڈ لائف ہستے۔ خاص کہ سیزن کیتے ہمیں زمستان کی شروع بھی، ہمیں سینٹرل ایشیا اور سائبیریا نیمگا کہ یک بھی تو مزن مرگ ای نیمگا کیتے۔ مختلف قسمیں، ہزاریں قسمیں مرگ کیتے، ہمیں بیلٹ، سمندری بیلٹ اور دیگہ جاگہ ہم کیتے۔ تو بلوچستان آنی یک مزن ہاٹ اسپاٹ مرگانی ہستے کہ اے ستمبر شروع بھی، اے نیمگا کیتے پاکستان دگہ جاگہ، پدا دیما انڈیا نیمگا رے۔ تو اے مینگروز ہے یا دگہ انچو آب مزن آبگاہ ما گوشی، چون یا نوشکی ہستے، زنگی ناوڑے، پشین ہستے، بند خوشدل خان ہے۔ پدا انو میرانی ڈیم کیچا جوڑ بوتا، تو اے اور اب ڈیم ہستے۔ اور اے سونمیانی والا بیٹ۔ مختلف قسم مرگ ہمیں سیزن آ کیتے، پدا 24، 25 فیبروری اشانی واپس وتی بریڈنگ ایریا کہ سائبیریا و وسطی ایشیا نیمگا ریں۔ تو بلوچستان ایک مزن یک اہمیت ہستے چیز۔ شما جست کو سر رولز ہیں۔ ایکٹ تو ہستے، رولز پدا اشی ریگولیشن یاترا ہے کہ چو کنگی ہیں۔ رندا رول رندا پدا رند ساری، جی، ساری ایکٹ جوڑ بھی چونی ہے کہ ہمیں وائلڈ لائف، بلوچستان وائلڈ لائف ایکٹ 2014 جوڑ بو۔ آئی رند رول رندا جوڑ کرنا۔ رندا 2015 رول بنے تا یک طریقہ کار ہے۔ شکارا بین ہے۔ لیکن شکارا بین آ حساب نے رول تا ہستے کہ ای پدا ما کیٹیگرائز کرتا، شیڈول بنائیں تا، شیڈول 1، 2، 3۔ شیڈول 1 کا انچو لمیٹڈ ما شکار اجازت دیاں۔ شیڈول 2 تا اشانی طریقہ کار ہے، پرمٹ ہے، لائسنس ہے، چی چیز ہے۔ شیڈول 3 ہے۔ آئی تا درا ما مرگ ہے، ہر وڑے ساہدار شامل ہے، آئی جنگ کستے پابندی ہے۔ یک خاص طریقہ حساب یا سائنٹیفک بیسس یا ترا یا سٹڈی یا ترا ریسرچ یا ترا اجازت بھی، زیادہ تر اجازت نہ بھی۔ رول کہ ما بنائیں تا آئی ریگولیشن ہے۔ چونی ہم جاتا کہ کمیونٹی انوالو کنا کنزرویشن ہے، تحفظ ہے وائلڈ لائف ہے۔ پدا رول تا پورا طریقہ کار استے، کم از کم 5000 ایکڑ بھی بھی۔ درا کمیونٹی ممبر وتی یک آرگنائزیشن جوڑ بکنے۔ پدا آرا رجسٹر بکنے۔ پدا درا یک قرارداد پاس کنے، لکھ کے دی، آنی شناختی کارڈ بھی، دستخط کی بھائی ما ای یک جاگہ اشارہ دیگہ، شما ما گو تعاون بکنے۔ ما ای مقصد یا تر وائلڈ لائف بچانے یا تر ما شما وائلڈ لائف گو تعاون کنے۔ پدا بالکل ما نوٹیفائی آرا کنے۔ ہمے پدا پورا ایشانی کنزرویشن یک پلان ما تقریباً 10 12 سال یاترا ما بنائنا۔ چو ایشی تا چی چیز کمی ہے، وائلڈ لائف است، آب نے، یا چی درخت جنگی ہے، چی کنگی ہے، ہما حساب ای بیلنس بہ بی جاگہ۔ اگر پدا سروے ہر سال ایشانی سروے کنے وقت وقت آ، پدا چاری کہ وائلڈ لائف تک آبادی ہما حساب بنے تا انو پدا آرا کوٹا دیے کہ سال شمارا پنچ شکار اجازت ہے، نر، پیر نرانی۔ تو ہما حساب آرا کوٹا ملی، پدا زر ملی، پدا آنی مردم ہما یک کمیونٹی واچر داراں۔ اگر دیما کدی پوسٹ یتکا سرکاری حساب آرا پوسٹ دے، ہر وڑا آنی گوما تعاون کنے۔ جی، باز جوان۔ جی شرفداراں، چونکہ ہر محکمہ لازم رول باں، ایکٹ باں، تو یا قانون باں، قانون ایشی قدرت نظام آ ہم قانون ہستیں، تو لازم نظام آ رکھنے کے واسطہ ہم قانون جوڑ بی۔ تو لازم ایکٹ جوڑ باں، رول ریگولیشن جوڑ باں، آپ آ جنگلات حفاظت محفوظ کنگ و آئیے رکھنے کے خاطر باں کہ آہن طریقہ بیسی۔ پرچہ کہ قدرت نظام تو کا رول ہستیں۔ تو یہ معاملات حل ما دیما کہاں بعد یہ محکمہ دیما باں۔ دنیا دیما شتگیں ملکاں بچارے آہاں جنگلات بی، ایگریکلچر بی، ہر شعبہ یا آرکیالوجی ڈپارٹمنٹ بی یا ٹورزم ڈپارٹمنٹ، ہر شعبہ دیما شتا۔ بلے مئے کرا دنیا ء قدرت ء داتگیں نعمت ہستن کہ ہر شعبہ ء توکا ہستن، بلے ما آ کامیاب نہ بوتگیں، سوبمند نہ بوتگیں کہ آہاں ما انچو دیما بہ بریں کہ دنیا ء ایدگہ مردم پہ ٹور ء، پہ تر و تاب ء، پہ گندگ ء چارگ ء بیاہاں۔ تو اے یک ناکامی ملکی ریاستی ہم بوتکاں، ادارہانی بوتکاں، کمیونٹی ہم بوتکاں کہ آ وڑیں جذبہ و جوش نیستیں یا آ وڑیں سوال نیستیں کہ وتی میر و معتبراں یا وتی سینیٹر و ایم پی و ایم این اے ہم بکناں تاکہ وتی حفاظت بکناں۔ آ وتی نیزگاری، وتی دو روچ ء نان محتاجی کپتگاں، آہاں جنگلات ء چون فکر بی؟ تو اے بابت ء الم ء ریاست ء مستریں ذمہ داری جوڑ بی یا ما وزیر و وزیرانی بی کہ آ اے نیمگا دلگوش دیگ ء کوشش بکناں۔ جی بزرگ صاحب، دگہ تئی خیال ء چی کنگی؟ کمیونٹی ء بلاہیں رولے بوت کن، اویئرنس ضرورت ہیں، بلے سیمینار، ورکشاپ و ایوڑیں پروگرام بی ہر علاقہ، ڈسٹرکٹ ء، یونین کونسل ء، اور میر معتبر یا ما وزیر وزیرانی مستریں ذمہ واری ہستیں کہ آ وتی جنگلات یا ایگریکلچر ء دیمپانی واسطہ سرکار ء چہ فنڈ بگراں یا کمیونٹی ء ہم وتی مشاورت و توکا ہوار بکناں تاکہ آہانی قدردانی ء بکناں و آ کار بکناں۔ تو اے حوالہ چونیں گامگیج ضرورت ہستیں کہ جنگلات محکمہ بلوچستان دیما برو و جنگلی حیات ہم ترقی بکن؟ جی، دنیا ء تہا کمیونٹی پارٹیسپیشن ء اپروچ کہ ہستیں، باز ضروری ہیں اور دنیا ہمیشہ اڈاپٹ کو اور نیچرل ریسورسز وتی کا تحفظ داتا۔ چونکہ ساری ہم عرض کو پاکستان نا غربت اور جہالت بلوچستان نا یہ دوئیں فیکٹر ہیں کہ ایشی تہا رکاوٹ ہیں، لیکن پھر بھی مایوس بھی باید چہ مایوس مہ بی۔ اور یہ چیزاں وتی کمیونٹی انوالو کھاں۔ جی۔ اور نصاب ء تہا الیکٹرانک میڈیا، پرنٹ میڈیا، خاص کر اسکولانی، کالجانی ہماک نصاب ہیں، ہمیشی توکا ایشا شامل کنا تاکہ گونڈو شے کسانی ہمیں چیزاں اہمیت بزاناں۔ اور آئندہ کہ مزن باں، کم از کم دیگر جگہ درشکے ما گڈاں، جنگلے ما گڈاں، ضرورت ہے بغیر ضروری ہیں نقصان ما کنا۔ اور وت اے چیز ء حصہ جوڑ باں، فنکشن باں، باقی چیز ہر چیز بھی باید فارسٹ ڈے یا وائلڈ لائف ڈے انٹرنیشنل منائینگ باں، ہما روشا گونڈو اسکولانی، کالجانی درا ہمے چیز ء اویئرنیس پروگرام باں، سیمینار باں، ٹیکنیکل مردم بیایاں، تقریر بکناں، مخلوق ء علم بدیاں۔ جی۔ تو اے درائیں چیز ضرورت ہیں اور کمیونٹی ء بغیر سرکار ء ہما ایکس ریسورسز چونیا پاکستان ء معاشی حالات اے وڑا نہیں کہ ہما ایکس مزنیں کارے اور کسانیں ٹائم ء کرت کناں، ظاہر ہے یہ ٹائم کنزیومنگ پروسیس ہے، ایشی ٹائم لگی۔ لیکن ایشاں اگر کمیونٹی اویئرنیس بھی پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا اور نصاب، اسکول اور دراں اور کمیونٹی ہر مردم سوشل میڈیا کے مرچی سوشل میڈیا نا مرچی باندا باز مزیں ٹول ہے، اگر یہ استعمال بھی بھی تو انشاءاللہ پاکستان ء ہما کہ ضروریات آں 25% جنگلات ء، 25 نہ بھی کم از کم اگر 10 سال بعد اگر 10%، 5% بڑی مزیں گپے۔ باز جوان۔ لازم سرکاری حوالہ، کمیونٹی حوالہ، ہر مردم ء وتی کرد بوت کم۔ پرچہ کہ محکمہ یا ڈپارٹمنٹ یا ادارہ چو دیما رو، درستانی کوآرڈینیشن بہ بی یا درستانی نزدیکی و سیادی بہ بی، گڑا محکمہ دیما برت کناں۔ شریف صاحب، مئے وہد ہم کم ہے و ہمے حوالہ مئے لس مردماں، چاروکاں یا اتھارٹیاں ہم تو گوشت کنے، چی تو آہاں صلاح و سوج کت کنے، پرچہ کہ مئے مقصد اویئرنیس ہیں، سرپدی لس مردم یا وزیر یا اتھارٹی، جنگلات یا جنگلی ساہدار ہے، ترقی واسطہ چے بکناں تو مئے شرفداراں سرپدی۔ سر، مزنیں چیز ایش ہمیش انت کہ پرائرٹیز اگر ہما چاراں، ہمیں نیچر ءِ چیزاں، اے ہمیں لوئسٹ، اگر پی ایس ڈی پی ءَ چاراں یا دگہ چیزاں، نارمل بجٹ حساب ہم چاراں۔ ما وجہ لاپا کہ ورگ ما بی، مردم پرائرٹی لاپ بی، ورگ بی، ہاں۔ تو ای انچو محکمہ سر انٹرنیشنل ساری ہما گپ جتا، اگر انڈیا ای فارسٹری، وائلڈ لائف و فارسٹ کنزرویشن انچو ایک سروس بوتا، انو ہم انڈیا ءِ تا انڈین سول سروس ہے۔ ای رائل ہمیں کیٹیگری آ سی ایس پی وڑا پوسٹ انڈکٹ با، فارسٹری آ مزن چیز اہمیت داتا۔ پدا اوورآل ہم انو اگر ما پورا دنیا ءَ چارے کلائمیٹ چینج مزن گپ ہر جاگہ دنیا ءِ تا۔ آؤکیں وقت ءَ مزن دنیا ءِ، پورا دنیا ءِ چیلنج کہ است کلائمیٹ چینج ہے۔ کلائمیٹ چینج ءِ مزن وجہ ہمیں درخچانی کمی ہے۔ یک اللہ تعالیٰ درخچانا انچو یک اہمیت داتا یا انچو طاقت داتا کہ کلائمیٹ چینج ہمیں آفت کہاں یا چیز آرا یک کنٹرول کنگے اللہ تعالیٰ یہ درخچانا ہمیں چیز داتا۔ تو انو ہما چارا گرمی چو زیادہ بڑھا گئے۔ تو گرمی اگر یک درخت چے اہمیت بچار چچو مردم آکسیجن آ دیا گئے اور چچو ہمیں گرمی کم کنے۔ تقریباً یک درخت 8 و 10 اے سی حسابا یک ماحول آ کستے وہ چے کنا۔ پدا اوورآل اگر ہما چارا کہ کوئٹہ شہر اگر ما چارے، انگریز ہما ٹائم بوتا، انو ہما ریلوے مزن مزن جاگہ بچاراں یا درخچان بچار ہما ٹائم ہے۔ انو ہمیں پلاننگ بھی، روڈ بھی، چیز بھی، فٹ پاتھ ہم جاگہ نہ بھی۔ تو درخت دنیا ءِ تا یہ پلاننگ بھی کہ روڈ بنائے نا، آئی یک پورشن خاص کر گرین بیلٹ بنائے نا کہ آرا جاگہ یل دے کہ شما درخت بجنے۔ تو ہمیں ایک کونے درخت بوتا برتا۔